It is impossible to describe all the sorts of services the journey visitors can find here on both sides of the road. Food, drinks, sweet, bakeries, medical care, foot massage, mobile charging, free international calls, wheelchairs and stroller repairs, and even shoe repair services. ماكينة خياطة تخيط بها جنط او تكرم شحاطات او فرشي. جينا من البصره، من اهالي سفان، نخدم ابا عبد الله. احنا مجموعه كادر كامل، واتمنى ان نقدم فرشي للامام الحسين. هذا ابسط شيء نقدمه، يعني فرشي ما ينوصف. The long distance between Najaf and Karbala has been transformed by these people into an open mosque where supplications, verses of the Holy Quran and congressional prayers are performed throughout the journey. Therefore, I want to say, all this love that we've seen and witnessed from the people of Iraq in these days of Arba'in, it is nothing but the teachings they inculcated from Aba Abdullah al-Hussein alayhi salatu salam. Because Hussein is love, Hussein is justice, Hussein is humanity. So when we see this thing from the people of Iraq, it is not from any other person, but from Aba Abdullah al-Hussein alayhi salatu salam. So therefore we call all people of the world, let us all come together and rally behind the legacy of Hussein. Because if we rally behind the legacy of Hussein, we will love one another. If we rally behind the legacy of Hussein, we will spread justice in the world. If we rally above the legacy of Hussein, we will be able to reach out to one another and will love one another. So therefore I am here in Iraq to say Labbaika Ya Hussein and to respond to the calling of Aba Abdullah al-Hussein, salawatullahi wa salamuhu alayhi. Approaching the target of the march, unmatched crowds of people overfilling the streets. Here, an enemy army of 30,000 fighters surrounded Imam Hussein, his 73 supporters, their families, women, children, on the 10th day of the month of Muharram, and gave him the option between paying allegiance to Yazid, the Umayyad Khalifa, or death. And they rejected all the other options offered by him. Those, they killed him, his son, and all his supporters. And they were all beheaded, and the holy heads were sent to Yazid in Damascus. For every one of those visitors, there is a secret or a thought for which they incurred the fatigue of the journey. It is definitely divine intervention that is involved in this march. There are things that you cannot describe using words, and like I said, you would have to see for yourselves the giving of the people of this country who are already so poor but are willing to give whatever they have for these visitors that come on a yearly basis is something beyond words, and God has his hand in all of it. They never revealed their secrets before. They hold the shrine with their hands, soft eyes and compassionate voices echoing, Assalamu alayka ya Aba Abdullah. يأكلها الكثيرون. تعلمت أن أكون مظلوما فأنتصر، تعلمت أن الحق ينتصر في النهاية، لكن أنا شخصيا تعلمت من الإمام الحسين أن عيسى المسيح موجود في الإسلام. الفداء العيسوي الذي نتعلمه في عقيدتنا المسيحية، أن المسيح يفدينا بذاته، أن مريم العذراء تتألم لفقدانها. تعلمت من الإمام الحسين أن هناك عيسى في أهل البيت عليهم السلام، أن السيدة الزهراء تتألم كما تألمت السيدة العذراء، وأن زينب تنتصر للحسين ما بعده. تعلمت من الإمام الحسين عدة مثل عليا، أولها أن أذهب فداء لقضيتي ولعقيدتي ولو كان ذلك الموت هو الثمن. تعلمت منه أيضا أن أقدم أبنائي وفلذة كبدي الرضيع، وأن أقدم الغالي والنفيس أمام العقيدة. وأيضا تعلمت من الإمام الحسين أن السبي والظلم والقهر لا يمكن أن يطمس الحق. فترانا اليوم بعد 13 قرن من الزمن نحيي الإمام الحسين، نعظم جراح الإمام الحسين. بقي الإمام الحسين وذهب من ظلموه واندثروا في خباء التاريخ. من يذكرهم؟ من يعرفهم؟ من يعظمهم؟ لا أحد. كل هذه الأمور تعلمتها من الإمام الحسين. أما إذا تسألني كمسيحية ما الذي تعلمته من الإمام الحسين، مقام السيدة زينب عليها السلام، مقام المرأة العظيمة المقدسة تلك، هو مقام كنا نظن أننا نتفرد فيه كمسيحيين للسيدة العذراء عليها السلام. تعلمت من هذه العقيدة الحسينية أن هناك سيدة عذراء أخرى، أن هناك نضال أنثوي مقدس آخر. فالإمام الحسين مدرسة لم أتعلمها اليوم، نحن تعلمناها في مجتمعنا في لبنان. تعلمنا أن نحب الإمام الحسين عام 2006 حين رموا شباب، ثلة من الشباب اللبنانيين رموا قائلين يا أبا عبد الله وانتصروا. صرنا نسأل من هو أبا عبد الله الذي نصرنا على الإسرائيلي لأول مرة في التاريخ. تعلمنا منهم من هو أبا عبد الله، ثم تعلمنا منهم هذا الثبات العقائدي العظيم. أنا أقول لك، واليوم قرأت رسالة زوجة شهيد، زوجها اسمه حسين، رسالة تقول إنها المرة الأولى التي أشعر بكربلاء عن حق، وتتكلم هذه العقيدة الفولاذية التي تفرح وتزغرد بالشهادة. هذا هو الإمام الحسين، ما رأيت إلا جميلا. هذا هو يعني أعظم ما يمكن أن تتعلمه من الإمام الحسين. صبر زينب تعلمته من الإمام الحسين، فداء الحسين، فداء الحسين بابنه، فداءه بكل جمعه. بعدين تعلمت من الإمام الحسين أن وهب مكانه الطبيعي مع الإمام الحسين، أن جون الحبشي مكانه الطبيعي بين هؤلاء المناضلين، أن ليس هناك من تفرقة عرقية أو اقتصادية أو اجتماعية أو طائفية في القتال لأجل الحق. كل هذه القيم والمثل العليا يختصرها الحسين بن علي عليه السلام. لم يكن نضاله فقط لأجل الحكومة العلوية كما يدعي أو كما يظن البعض أن الإمام الحسين استشهد فقط لأجل الحكم، لا، الإمام الحسين استشهد لكي يطبع بدمه هذه المسيرة، لكي يأتي من بعده الإمام زين العابدين، ثم الإمام الباقر، ثم الإمام الصادق، ثم القاظم، ثم الإمام الرضا، ثم الإمام الجواد، ثم الإمام الهادي والعسكري، ثم الإمام المهدي عليه السلام وعجل الله فرجه الشريف. الإمام الحسين استشهد لكي يقول لنا هذا الدرب ولو بالدم لن ينتهي. لقد فتح عهد الفداء الإسلامي وكان الأول، وهو سبط الرسول. من هو أغلى؟ من هو أعظم؟ نه، ما نیت ما فقط خدمته. من 11 سالم. امیر حسین. ما خودمونو به آب و آتیش میزنیم، خودمونو به آب و آتیش میزنیم که فقط یه خورده برامون تو دفتر خدمات امام حسین برامون سخت بشه. اهلا و سهلا، خوش اومدید، خوش اومدید. اهلا و سهلا. دلم خیلی شکسته چون تو عمرم یه بار فقط رفتم زیارت آقا، یه بار رفتم، کلا یه بار هم چی، کلا اصلا نتونستم برم ضریح، فقط ضریح امام علی و محراب همون جا رفتم. کربلا یه بار تو عمرم فقط رفتم، نتونستم. یا بابا، چند سال دارم به امام خدمت میکنم، لااقل یه بار منو بطلبه، لااقل یه روز فقط برم. زیارتش، نتونستم برم. راستش از امام حسین میخوام که برم کربلا برای یه بار دیگه تو عمرم، حتی اگر بهم بگن از عمرت یه روز مونده، اونو به خودم و به آب و آتیش می‌زنم، فقط برم کربلا، فقط برم زیارت آقا امام حسین. راستش خود منم شاعر اهل بیتم. جوازات السفر ما إلها مفعول إذا ما تخضع لعدة قوانين، تأشيرة وأخذ بصمات الإبهام واختام السفارة من الدولتين، وجواز الجنة بس ختمين يحتاج، ختم بيعة علي ودمعات الحسين، ختم بيعة علي ودمعات الحسين. التماس دعاء. هلا ومية، شرفت، هلا ومية، هلا وسهلا. أنا من محافظة الأنبار، من الرمادي السنية. أواسي، جيت أواسي من الرمادي، أواسي الزهراء، لأن عندي اثنين شهداء كلهم من داعش. إذا الحسين أبو الكل، لا أبو سني ولا أبو شيعي. جيت أطلب ألقي الجثث مالتهم، لأن لحد الآن ما لقينا جثث. فجيت أواسي الزهراء، وبنفس الوقت أنخل العباس إن شاء الله ياخذ حوبتنا من الدواعش ويرجعنا لبيوتنا، لأن أخذوا بيوتنا، أخذوا أولادنا، وأنا عندي اثنين شهداء أخذوهم وذبحوهم. امرأة من الرماد جاية تواسي الحسين، يعني جيت اطلب مرادي واريد العباس يبين حوبتنا احنا كليتنا الاسلام. اكيد. مناشدتك للحكومة العراقية، خلي تحل مواضيعنا، كافي تعب، كافي تعبنا من الطائفية بين السنة والشيعة، واحنا اخوة. واني اول بارحة ولدي جم اثنيناتهم عمر وحسام، وراحوا للزهراء مشي، واليوم رجعوا من البارحة، من اول بارحه هم راحوا لكربلاء. اكيد. الحمد لله والشكر، ان شاء الله ما بيناتنا احنا فرق. ابد ما بيناتنا فرق، احنا لحمه واحد. ارجع واقول اني من الرمادي، وخلي يسمع الكل، وعلى عناد داعش، وغصبا ما عنا اللي يرضى واللي يرضى. اكيد. احنا سنه وشيعه ما بيناتنا اي فرق. أكيد. ويا ريت توصلون صوتي حتى يسمعون اهل الانبار احنا وين وصلنا، وان شاء الله ثلاث ارباعهم اهل الانبار، ثلاث ارباعهم لحد الان. وانا شفت هوايه من الرمادي جايين من الرمادي مشاية للزهراء، يواسون الزهراء. وارجع واقول لكم اني ابني عمر من اول بارحه هو بالكاظم، بالكاظم، وجيت مشي لبيك يا حسين، لبيك يا حسين. طبعا هاي رسالتنا الى العالم، واحنا دائما نقول كمسيحيين والمسلمين وكافه الطوائف اليوم شاركنا 40 مال الإمام حسين عليه السلام، كما رفع الصليب فوق الكنائسنا في برطلة وسهل نينوى. زود أخواننا المسلمين هاليوم نرفع اسم لبيك يا حسين في السويد. هاي إشارة إلى الحاقدين والأعداء العراق، احنا نبقى أخوة على عناد الحاقدين. هاي لبيك يا حسين، هذا شوفوا، هاي رسالة إلى كل الحاقدين، كلا للطائفية. هذا شوف، هذا كما رفع أخويا العراقي، أخويا المسلم رفع الصليب فوق الكنائس بالعراق، هكذا نرفع علم الحسين بالأوروبا بالسويد. هذا علم الحسين، لبيك يا مسيح، لبيك يا حسين. راح نسوي تجربة جديدة بطريق نجف كربلاء، طريق يا حسين. خليكم ويانا وخلينا نشوف هاي التجربة. نزل التيشيرت زين حتى لا تبين. هذا هيك يكون ما يبين منه. تمام. راح تروح لهم وقول لهم: السلام عليكم. عليكم السلام، اني مثلا منو ابو الموكب؟ راح تسال على ابو الموكب، راح يقول لك اني يابا اريد اصلي، عادي؟ هو راح يقول لك اي صلي عادي. تقول له بس انا من يعني اهل العامه، من اهل السنه، عادي اصلي هنا لو مو عادي؟ وتصلي طبيعي. حاليا احنا وراء عادل مباشرة، راح يتوجه لاول موكب ونسوي هذه التجربة انه عادل يكون من طائفة ثانية ومن مذهب ثاني بطريق يا حسين. خلونا نشوف شنو ردة فعل الناس. طبعا حاليا توقفنا ويا اول موكب وعادل وصل للموكب، متشوقين كلش هواي نشوف شنو ردة فعل الناس بعد ما يعرفون انه عادل من مذهب وطائفة ثانية. يا خالد، بلا زحمة، بيها مجال اصلي هنا؟ بيها مجالات بس لا فد اكو فد قضية بلا زحمة، انا من السنة واريد اصلي هناك وماكو. نعم قول يا ناس الله على راسي. الله يسلم راسك. تفضل عمي. جدا ممنون، شكرا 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 شكرا. عادل حاليا موجود بوحدة من المواكب، بهذا الموكب بالتحديد، وحاليا هو يقيم الصلاة. شلون احوالكم؟ تسمحون لنا نصلي هنا ولا زحمة؟ الله يسلمكم، بس اكو فد قضية، انا من اهل السنة يعني فماكو مشكلة. الله يجزيك. ليش يعني؟ أنا من أهل السنة يعني وأريد أصلي هنا. كل واحد. الله يسلمك. الله يخليك. جدا ممنون، شكرا. لا شكرا. وين ابو الموكب؟ السلام عليكم. شلون احوالكم؟ اهلا وسهلا، وتقبل زيارة ويعطيكم العافية. اهلا وسهلا. بلا زحمة، بس ردت اصلي بيها مجال. اريد اصلي بيها مجال. خليك. رحم الله والديك، بس انا من السنة يعني. ما يعني نصلي بعيوننا. الله يسلم عيونك. والله العظيم. قمة العبودية يعني لله. فالحسين بنظرنا عبد من عباد الله الصالح، وعلي بن أبي طالب عبد من عباد الله الصالح، والله ما نعبدهم. وإنما نتقرب إلى الله لأنه هم أولياء. بعد ما شفنا عادل وايضا شفنا ردة فعل اصحاب المواكب، هي رسالة لكل الوسائل اللي تحاول انه تشوه الصورة الحقيقية للتعايش بين المذاهب والاديان داخل العراق، وايضا بالنسبة لكم اللي شفتوا الفيديو تعليق لكم بعد ما شفتوا الاشياء اللي صارت.